والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. باواز بلند صلاة شريف پڙهو. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وآل بيته وبارك وسلم وصل كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى آلهم وأصحابهم وآل بيتهم وذرياتهم أجمعين. عزيزان گرامي، منهنجا بزرگ ڀائرو، الله تعالي پنهنجو فضل فرمايو جو ههڙي فتني جي زماني ۾، ههڙي انٽرنيٽ ۽ ٽچ موبائل جي زماني ۾، ههڙي بي حيائي و بشرائي جي زماني ۾ پنهنجي فضل سان الله سائين توهان اسان کي قرآن شريف جي محفل نصيب فرمائي آ. دعا آهي الله تعالي توهان اسان سمورن جي حاضري پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرمائي. منهنجا عزيزو، منهنجا دوستو ۽ منهنجا ڀائرو، اسان ۽ توهان وڏا خوش نصيب آهيون جو الله تعالي توهان اسان کي مسلمان بڻايو آهي، ڪلمي واري دولت نصيب فرمائي آ. پڙهو ته سهيون ڪلمو وڏي آواز سان، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. عزيزو، اها هڪ وڏي عظيم نعمت آ، اها هڪ وڏي فضيلت آ، اهو هڪ وڏو مان آ، اهو هڪ وڏو مرتبو آ. جيڪڏهن توهان کي هن پياري نبيء جي غلاميء جي فضيلت سمجهڻي آ، جيڪڏهن توهان کي پياري نبي محمد ڪريم جي امتي بڻجڻ جي فضيلت سمجهڻي آ ته حضرت موسيٰ ڏي نهاريو، جليل القدر پيغمبر آ، رسول آ، نبي آ، رب کي فرمائي ٿو، منهنجا الله! مان کي تون نبي بڻايو آ، مون کي تون رسول بڻايو آ، مون کي تون پيغمبر بڻايو آ، پر نبوت واري تاج تي، پيغمبريت واري تاج تي، رسالت واري تاج تي ايتري خوشي نٿي ٿئي، جيتري خوشي اللهم اجعل امت احمد پياري نبي محمد ڪريم جي غلامي ۾ ٿيندي. مهرباني فرمائي مون کان نبوت واپس فرما، مون کان پيغمبريت واپس فرما، مون کان رسالت واپس فرما، پياري نبي محمد ڪريم جو مون کي امتي ۽ غلام بڻاء. ڪيڏي وڏي فضيلت. منهنجا عزيزو! منهنجي سهڻي سائين جي غلامي ۽ نوڪريء جي لاء، امتي بڻجڻ جي لاء، نبي حضرت موسيٰ ٿو دعائون گهري. تفسيرن ۾ اچي ٿو هر نبي پنهنجي پنهنجي دور نبوت ۾ الله کان ٽي ٽي دعائون گهرندا رهيا. گهڻيون دعائون؟ ٽي. نمبر پهرين تي اها دعا گهرندا رهيا ته الله سائين اسان کي پياري نبي محمد ڪريم جو امتي ۽ غلام بڻاء. نمبر 2 تي اها دعا گهرندا رهيا ته الله سائين اسان کي جنهن نبي محمد ڪريم جي صدقي پيدا فرمايو ٿي، جڏهن اهو پيدا ڪرين ته اسان کي ضرور ان جي زيارت ڪرائجان. نمبر ٽئين تي اها دعا گهرندا رهيا ته الله سائين جنهن محمد ڪريم جي صدقي اسان کي نبوت، رسالت، پيغمبريت نصيب فرمائي ٿي، جڏهن اهو پيدا ڪرين ته اسان کي ضرور ان جي امامت اسان کي نصيب فرمائجان، اسان کي ضرور ان جي اڳواڻيء ۾ نماز نصيب فرمائجان. الله فرمايو، سڀني نبين کي پنهنجي پنهنجي دور نبوت ۾ ته توهان جي پهرين دعا قبول نٿو ڪيان، جو هاڻي توهان نبي بڻجي چڪا هو، رسول بڻجي چڪا هو، پيغمبر بڻجي چڪا هو، هاڻي غلام توهان نٿا ٿي سگهو، امتي توهان محمد ڪريم جا نٿا ٿي سگهو، تنهن جي ڪري اها دعا توهان جي رد ٿو ڪيان، باقي ٻه دعائون توهان جون قبول ڪيم، ڪا گهڙي، ڪا رات اهڙي آڻيندس، جو توهان کي مٺڙي نبيء محمد ڪريم جي زيارت به ڪرائيندومان ته پياري نبيء محمد ڪريم جي ڪڍ نماز به نصيب فرمائيندومان. اها رات ئي معراج واري. چئو سبحان الله. معراج واري رات کي الله تعالي بيان فرمائيندو. هيئن قرآن مجيد ۾ فرمايو سبحان الذي اسرا بعبده ليلا ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله ولنريه من آياتنا لنريه من آياتنا لنريه من آياتنا إنه هو السميع البصير. آستي ٿا ڪيو سبحان الله. لڳي ٿو توهان کي بک پاسا ورتا آهن. ايماني جذبي سان چئو سبحان الله. معراج واري رات کي الله تعالي بيان فرمائيندي هيئن قرآن مجيد ۾ فرمايو او ثم دنا فتدلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. اڃا آهستي ٿا ڪيو. لڳي ٿو توهان جي بينٽري لو لڳي پئي آ. وڏي وڏي آواز سان قرآن جا عاشق هٿ مٿي کڻي چئو سبحان الله. او منهنجا عزيزو، او منهنجا ڀائر، معراج واري رات الله تعالي پنهنجي محبوب نبي، پنهنجي پياري نبي مٺڙي محمد ڪريم کي بيت المقدس مسجد شريف ۾ آندو. سائين جن فرمايو، جڏهن مان بيت المقدس مسجد شريف ۾ آيم، ساري مسجد شريف منهنجي پياري سائين فرمايو سهڻن صورتن سان ڀريل نظر آئي، سهڻا ماڻهو نظر آيا، سڀ ڏاڙهين سنوارين وارا، سڀ پڳن مبارڪن وارا. سائين فرمايو، مان پڇا ڪيم، من هم يا اخي؟ او جبرائيل امين، هي ڪير آهن سهڻين صورتن وارا، هي ڪير آهن ڏاڙهين ۽ پٽڪن وارا؟ ته حضرت جبرائيل امين فرمايو، سائين هي سڀ نبي، سڀ پيغمبر ۽ سڀ رسول آهن، سڀ توهان جي زيارت ۽ ديدار جي لاء جمع ٿيا آهن. هي ڏاڍو آدم آ، هن سان ملاقات ڪيو. نبي سائين فرمايو، مان ڏاڏي سان مليم، ڏاڏي سان ڀاڪر پاتم، ڏاڏي خوشي ۾ مان محمد ڪريم کي چميون ڏنيون، مان محمد ڪريم کي ڏسي خوشيء ۾ اکڙين مان پاڻي وهي آيس. سائين فرمايو، ڏاڏي جي اکڙين مان پاڻي نڪتو ته مان محمد ڪريم به پنهنجن اکين مبارڪن تي ڪنٽرول نه ڪري سگهيم، منهنجن اکڙين مان به پاڻي وهي آيو. سائين فرمايو، وڏي مرحبا ڪئي ڏاڏي، وڏو پيار ڪيو، وڏا ڀاڪر پاتا، وڏيون چميون ڏني. سائين فرمايو، وري حضرت نوح نبي سان مليم. سائين فرمايو، حضرت ابراهيم سان مليم، حضرت اسماعيل، اسحاق، يعقوب ۽ زڪريا، عيسيٰ نبي سان مليم. سائين فرمايو، سڀني مرحبا ڪئي، سڀني مون سان پيار ڪيو، سڀني مون کي چميون ڏنيون، سڀني جي اکڙين مان خوشيء مان پاڻي پيو وهي، مان محمد ڪريم جي اکڙين مان به پاڻي وهي پيو خوشيء جي ڪري. سائين جن فرمايو، جڏهن سڀني سان ملاقات ڪري فارغ ٿيم ته سڀ نبي، سڀ رسول، سڀ پيغمبر صفا سڌيون ڪري بيهي رهيا، امامت وارو مصلو خالي ڇڏيائون. سائين جن فرمايو، مان جبرائيل امين کي چيم، او جبرائيل امين، هي ڇا ڳالهه آ، هي ڪهڙو مسئلو آ جو سڀ نبي، سڀ پيغمبر، سڀ رسول صفا سڌيون ڪري بيهي رهيا آهن، امامت وارو مصلو خالي ڇڏيو اٿئون، آخر نماز ڪير پڙهائيندو؟ ته حضرت جبرائيل امين فرمايو، سائين هي توهان جي لاء مصلو خالي آ، قدم يا محمد قدم، او سهڻا سائين اڳتي وڌي توهان مصلي تي بيهي نماز پڙهايو. سائين جن فرمايو، او جبرائيل امين، مان ڪيئن نماز پڙهايان، هي سڀ مون کان وڏڙا، مان ڪيئن انهن جي اڳيان بيهان؟ حضرت آدم ڇو نه ٿو نماز پڙهائي، سڀن جو ڏاڏو آ، ابو آ، وڏو آ. حضرت نوح نبي بابي ثاني جو جنهن کي لقب آ، اهو ڇو نه ٿو مصلي تي بيهي؟ حضرت ابراهيم وڏڙو آ، اهو ڇو نه ٿو نماز پڙهائي؟ حضرت اسماعيل وڏڙو آ، حضرت اسحاق وڏڙو آ. هي سوا لک نبي سڀ مون کان وڏا آهن عمر ۾، انهن کي دنيا جي جهان ۾ نبوت پهرين نمبر تي ملي آ، مان کي آخر ۾ ملي آ. قربان وڃان جبرائيل امين جي لفظن ۽ جملن متان، چوي ٿو سائين برابر عمر ۾ توهان کان وڏا آهن، دنيا جي جهان ۾ توهان کان پهرين نبوت ملي اٿن، پر شان ۾، مان ۾، مرتبي ۾، عزت ۾، الله تعالي توهان کي سڀني نبين جو سرتاج ۽ سردار بڻايو آهي ۽ نمبر 2 تي هيء ڳالهه آهي ته پاڻ هنن نبين الله کان روئي روئي دعائون ڪيون ته اسان کي پياري نبي محمد ڪريم جو ديدار به ڪرائجان، اسان کي پياري نبي محمد ڪريم جي امامت به نصيب فرمائجان. او سهڻا سائين، هڪڙي دعا انهن جي پوري ٿي وئي جو انهن کي زيارت نصيب ٿي وئي. هاڻي ٻي دل جي تمنا انهن جي رهي پئي آ، امامت واري نماز واري. قدم يا محمد قدم، او سهڻا سائين، اڳتي وڌي مصلي تي بيهي نماز پڙهايو ته هنن جي ٻي بي دل جي تمنا پوري ٿئي. او منهنجا پيارا، او منهنجا سهڻا، وارو ڪر، دير نه ڪر، جلدي مصلي تي بيهه. منهنجو سهڻو نبي اچي مصلي تي بيٺو آ. 1.25 نبي نبي سائين جي ڪڏهن الله تعالي اسان جي نبي، اسان جي پيغمبر، اسان جي رسول جو ايڏو وڏو مان ڪيو آ، جيڪو امام الانبياء آ، جيڪو سرتاج الانبياء آ، جيڪو سردار الانبياء آ. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، منهنجا دوستو، اها الله جي وڏي مهرباني آ جو الله تعالي توهان اسان کي اهڙي پياري نبي محمد ڪريم جو امتي ۽ غلام بڻايو آ، نوڪر بڻايو آ، جيڪو پيارو نبي الله اڳي ايڏو ته محبوب آ، ايڏو ته محبوب آ، ايڏو ته محبوب آ، معراج واري رات الله تعالي ست آسمان پار ڪرائي، عرش معليٰ تي گهرائي، پنهنجي زيارت ۽ ديدار ڪرائي، رب فرمايو، لولاڪ لما خلقت لولاڪ، او منهنجا پيارا نبي، توکي پيدا نه ڪيان ها ته جهان ئي نه جوڙيان ها، توکي پيدا نه ڪيان ها ته سج چنڊ ئي پيدا نه ڪيان ها، توکي پيدا نه ڪيان ها ته دنيا ئي نه ٺاهيان ها، توکي پيدا نه ڪيان ها ته ڪم و پيش 18,000 مخلوقات ئي پيدا نه ڪيان ها. او منهنجا پيارا نبي، پهريون مان الله تنهنجي ٺاهڻ جو ارادو ڪيم، بعد ۾ سڄو جهان ٺاهيو آ. منهنجا سهڻا نبي، تون مون کي ايڏو پيارو آ جو ست آسمان پار ڪرائي عرش معليٰ تي گهرائي روبرو پنهنجو ڀاڪر، پنهنجي زيارت ۽ پنهنجي ڪچهري نصيب فرمائي ته مان ثم دنا فتدلّا فڪان قاب قوسين او ادنيٰ. اڃا وڏي آواز سان. هن ويچاري همت سان، جذبي سان ڪيڏو وڏو نعرو هنيو عشق سان، ۽ تان وري اهڙو جواب نه ڄڻ مهيني جي بک تي هو. اي پنهنجا نٽ بولٽ ٽائيٽ ڪيو، سست ٿي آئو، ايماني جذبي سان چئو سبحان الله. اڃا دل جي محبت سان چئو سبحان الله. يا رب جي مهرباني ادا، جيڪڏهن الله حضرت موسيٰ جي امت مون پيدا ڪري ها ته اسان ڇا ڪيون؟ جي حضرت عيسيٰ جي امت مون پيدا ڪري ها ته اسان ڇا ڪيون؟ جيڪڏهن الله هن زماني ۾ اسان کي پيدا ڪري ها، پر ڪنهن ڀيل جي گهر ۾، ڪنهن باگڙي جي گهر ۾، ڪنهن سک ۽ واڻي جي گهر ۾، ڪنهن يهودي نصاري جي گهر ۾ پيدا ڪري ها ته اسان ڇا ڪيون ها؟ اهو مالڪ ماڙ تي مينهن وسايو جو تان اسان کي هن زماني ۾ پيدا ته ڪئين، پر مسلمانن جي گهرن ۾ پيدا ڪري ننڍپڻ ۾ ئي ڪلمو نصيب فرمائي سهڻي نبي محمد ڪريم جو غلام بڻائي ڇڏيو. عزيزو يا رب جي مهرباني، هي الله تعالي جو فضل. تڏهن ته الله تعالي فرمايو، ڪنتم خير امة اخرجت للناس، كنتم خير امة اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر۔ الله فرمايو، منهنجا پيارا نبي، تون ته وڏي مان وڏو پيارو آن، پر تنهنجي صدقي تنهنجي امت به مون کي ايڏي پياري آ، ايڏي محبوب آ. او منهنجا سهڻا نبي، او منهنجا پيارا نبي، او منهنجا مٺڙا نبي، مان الله سائين جيئن توکي سرتاج الانبياء بڻايو آ، جيئن توکي سردار الانبياء بڻايو آ، جيئن توکي امام الانبياء بڻايو آ، تيئن تنهنجي امت کي سڀني امتن جو سردار بڻايو آ. الله فرمايو، او منهنجا پيارا نبي، تنهنجي ڪري تنهنجي امت ايڏي مون کي محبوب آ، ايڏي مون کي پياري آ، ايڏي مون کي پسند آ، جو مان الله سائين ڏينهن رات تنهنجي امت جي لاء رحمت جا دروازا کولي ڇڏيندم، رحمت جا دروازا ڏينهن رات مان الله سائين تنهنجي امت جي لاء کولي ڇڏيا آهن. او منهنجا پيارا نبي، معافيء جا دروازا تنهنجي امت لاء کولي ڇڏيا آهن. او منهنجا پيارا نبي، تنهنجي صدقي تنهنجي امت کي مان الله ايڏا پيڪيج ڏنا آهن جو پڙهندا ته اهي پنج نمازان ثواب 50 نمازن جو ڏيندومان. او منهنجا پيارا نبي، تنهنجي صدقي تنهنجي امت کي اهو پيڪيج ڏنو آهي جو رکندا ته هڪڙو مهينو رمضان جو روزا مان الله سائين سڄي سال جي روزن رکڻ جو ثواب نصيب فرمائيندومان. او منهنجا پيارا نبي، مون کي تنهنجي امت سان ايڏو پيار آ، ڇڙي هڪ دفعو زندگيء ۾ حج ڪندا مان سڄي عمر حج ۾ رکائي ڇڏيندومان. او منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، الله فرمايو، او منهنجا پيارا نبي، مون کي تنهنجي امت ايڏي پياري آ جو جيترا به جبلن جيڏا، ها آسمان ۽ زمين جي خال جيترا گناهه هجن، آسمان ۾ ستارن جيترا گناهه هجن، مٿي جي وارن جيترا ڪنهن جا گناهه هجن، واريء جي ذرات جيترا ڪنهن جا گناهه هجن، پر مان الله سائين وٽ هڪ دفعو تنهنجو امتي مرد يا مائي سچي دل سان توبه ڪري، مان الله جو واعدو آ ان مهل جو ان مهل رحمت جي برسات برسائي منهنجون مدايون معاف ڪري، مان الله سائين اڇو اجرو ڪري جهنم جي باهه کان بچائي جنت جو وارث ۽ مالڪ بڻائي ڇڏيندومانس. عزيزو! نبي سائين جي صدقي الله سائين توهان اسان کي وڏي عزت، وڏو مان ڏنو آ، وڏو مرتبو ڏنو آ، وڏي فضيلت ڏني آ، تنهن جي ڪري پاڻ سنڀاليو، مهرباني ڪري سهڻي سائين جي غلاميء جو قدر، مهرباني ڪري نبي سائين جي نوڪريء جو قدر، مهرباني ڪري نبي سائين جي ڪلمي وارو ايمان قدر. او منهنجا عزيزو، منهنجا ڀائرو، بي نمازي ڪري پاڻ کي مسلمانيء کان ٻاهر نه ڪڍو. اڄ مان مؤدبانه گذارش ڪرڻ آيو آهيان، اڄ مان توهان کي منٿ ۽ ميڙ ڪرڻ آيو آهيان. ري ڏاڙهيا ٿي، ڏاڙهيون ڪوڙائي، ڏاڙهيون ڪترائي، پاڻ کي يهودن ۽ ڪافرن جهڙو نه بڻايو. من تشبه بقوم فهو منهم، سائين فرمايو، جيڪو جنهن سان مشابهت رکندو قيامت جي ڏهاڙي اهو ان سان گڏ اٿندو. نبي سائين فرمايو، ڪيترائي ڪلمن ڀرڻ وارا، ڪيترائي مسلمان سڏائڻ وارا قيامت جي ڏهاڙي فرعون سان بيهندا، قيامت جي ڏهاڙي نمرود سان بيهندا، قيامت جي ڏهاڙي ابو جهل عتبي شيبي قارون سان بيهندا. الله اڪبر ڪبيرا. صحابين فرمايو، سائين ڇا جي ڪري؟ سائين فرمايو، سڏائيندا مان محمد ڪريم جو غلام، پر صورت ڪافرن واري ٺاهي ويٺا هوندا. سڏائيندا مان محمد ڪريم جو غلام، پر نماز نه پڙهندا. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، نبي سائين فرمايو، سڏائيندا مان محمد ڪريم جو غلام، پر سيرت ڪافرن واري ٺاهي ويٺا هوندا. جيئن اڄ مسلمان ڏي نظر رکيو، مسلمان جي صورت ڏي نهاريو، مسلمان جي سيرت ڏي نهاريو، اسان جون شاديون، اسان جون خوشيون ڪهڙي طور طريقي تي آهن. الله اڪبر ڪبيرا. اسان جو واپار، اسان جي تجارت. تجارت ڪهڙي طور طريقي سان، اسان جو لباس، اسان جو کائڻ، اسان جو پيئڻ ڪهڙي طور طريقي تي آ. او مسلمانو ٿورو پنهنجي گريبان ڏي نهاريو، ٿورو پاڻ ڏي نظر ڦيرايو، ٿورو پنهنجي آل ۽ اولاد ڏي نظر ڦيرايو. او منهنجا عزيزو سنڀاليو پاڻ، ائين نه ٿئي جو قبر قيامت ۾. پوء ٿا رڙيون ڪيو، ولولا اخرتني الي اجل قريب، چوندو او منهنجا الله هاڻي رحم جي نظر فرما، ٻه ٽي ڏينهن اسان کي ڏي ته اسان نيڪ ٿيون، ٻه ٽي ڏينهن اسان کي ڏي ته اسان صورت محمدي پيدا ڪيون، ٻه ٽي ڏينهن اسان کي ڏي ته اسان سيرت محمدي پيدا ڪيون، ٻه ٽي ڏينهن اسان کي ڏي ته اسان صحيح معنيٰ ۾ مسلمان ٿيون. الله جي ذات جو قسم آ، هڪ گهڙي الله وري نه ڏيندو، وري دنيا واري زندگي نه ملندو. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، مان اڄ توهان کي منٿ ڪرڻ آيو آهيان، اڄ مان توهان کي ميڙ ڪرڻ آيو آهيان، اڄ مان توهان کي گذارش ڪرڻ آيو آهيان، اڄ مان امڙين کي، اڄ مان ڀينرن کي، سڄي ڳوٺ وارن کي اعلان ٿو ڪيان، الله جو واسطو اٿو، سنڀاليو پاڻ، پاڻ کي صحيح معنيٰ ۾ نبي سائين جو غلام بڻايو، صحيح معنيٰ ۾ نبي سائين جو نوڪر بڻايو، صحيح معنيٰ ۾ نبي سائين جي سيرت ۽ صورت پيدا ڪيو. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله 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 غفور رحيم. اڃا وڏي آواز سان اڄ مان توهان کي هيڏي نهاريو، هي جهول ٿو جهولايان، الله جي ذات جو قسم، سنڀاليو پاڻ، ائين نه ٿئي جو مرڻ کان پوء قبر ۾ ويٺا رهو، ائين نه ٿئي جو قيامت جي ڏهاڙي ڪافرن سان گڏ بيٺا هجو پوء ويٺا رهو، پوء ڪو فائدو ڪونهي. مهرباني ڪري سنڀال. والضحي والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى الم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لقد كان لكم في رسول الله اسوة حسنة ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، مهرباني ڪري سنڀاليو پاڻ، پنهنجي زندگي پياري نبي محمد ڪريم جي تابعداريء ۾ آڻيو. پنهنجي زندگي قرآن شريف جي فرمانبرداريء ۾ آڻيو، قرآن مجيد ٻڌندا وڃو، نبي سائين جو فرمان ٻڌندا وڃو، مڃيندا وڃو، عمل ڪندا وڃو. سمعنا واطعنا غفرانک ربنا غفرانک ربنا غفرانک ربنا واليک المصير. اڃا وڏي آواز سان، او منهنجا عزيزو، سنڀاليو پاڻ، واعظ ٻڌي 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 مولوي ٿي ويا. واعظ ٻڌي ٻڌي هر شيء جي خبر، سڀني کي خبر آ ته ڏاڙهي ڪوڙائڻ ۾ گناهه، پر پوء به ڏاڙهين ڪوڙائڻ کان مڙون نٿا. سڀني کي خبر آ ڏاڙهي رکڻ ۾ ڪيڏو وڏو ثواب آ. پوء به ڏاڙهيء کي معاف ڪرڻ لاء تيار ناهيون. سڀني کي خبر آ ته نماز پڙهڻ ۾ ڪيڏو وڏو ثواب آ. نماز ڇڏڻ ۾ ڪيڏو وڏو گناهه آ. پوء به مسجد ۾ اچڻ لاء تيار ناهيون. سڀني کي خبر آ ته پردي ۾ حياء آ. الحياء والايمان متصلان، نبي سائين فرمايو حياء ۽ ايمان پاڻ ۾ مليل آهن، جنهن مان حياء ويو ان مان ايمان ويو. اڄ ڏسو ته پردي کي به سمجهيو ٿو وڃي، اڄ ته پردي وارن سان رشتا نٿا ڪيا وڃن، اڄ ته پردي وارن کي سينٽر جيل سان مشابهت ڏني ٿي وڃي. الله اڪبر ڪبيرا، غيرت جا جنازا نڪري ويا. سڀني کي خبر آ ته ها پردي ۾ ڪيڏو وڏو ثواب آ، بي پردگيء ۾ ڪيڏو وڏو گناهه آ، ڪيڏي وڏي تباهي آ. سڀني کي خبر آ پراين ماين کي ڏسڻ ڪيڏو وڏو گناهه آ. سڀني کي خبر آ نظر جي حفاظت ڪرڻ ضروري آ، پوء به اسان پنهنجي نظر جي حفاظت ڪرڻ لاء تيار ناهيون. سڀني کي خبر آ ته زنا ڪرڻ ڪيڏو وڏو گناهه آ، پوء به اسان زنا جي بازار گرم ڪيون ويٺا آهيون. سڀني کي خبر آ ته شراب پيئڻ، نشو ڪرڻ ڪيڏو وڏو گناهه آ، پوء به اسان نشي کي ڇڏڻ لاء تيار ناهيون. سڀني کي خبر آ جوا کيڏڻ ڪيڏو وڏو گناهه آ، پوء به جوا ڇڏڻ لاء تيار ناهيون. سڀني کي خبر آ ته وياج جو واپار ڪرڻ ڪيڏو وڏو گناهه آ. احل الله البيع وحرم الربا، پوء به حال اهو آ مسلمانن جو وياج جي بازار گرم ڪيون ويٺا آهن. سڀني کي خبر آ رشوت وٺڻ ۽ ڏيڻ ڪيڏو وڏو گناهه آ. نبي سائين فرمايو الراشي والمرتشي ڪلاهما في النار، پوء به اسان رشوت جي بازار گرم ڪيون ويٺا آهيون. الله اڪبر ڪبيرا، سڀني کي خبر آ ته راڳ ٻڌڻ ڪيڏو وڏو گناهه آ، پوء به ڏينهن رات راڳ هلايون ويٺا آهيون. سڀني کي خبر آ ڊراما ڏسڻ ڪيڏو وڏو گناهه آ، فلما ڏسڻ ڪيڏو وڏو گناهه آ، پوء به ڏينهن رات ٽچ موبائل ۾ ڊراما هلايون ويٺا آهيون، فلما هلايون ويٺا آهيون. سڀني کي خبر آ اگهاڙيون تصويران اگهاڙيون فلما ڏسڻ وڏو گناهه آ، پر پوء به اسان جا نوجوان مرد ۽ مايون ويٺا اگهاڙيون فلما ٿا ڏسن، ويٺا ننگا فوٽون ٿا ڏسن. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، تڏهن ته الله جا عذاب جا لامارا لڳا پيا آهن، تڏهن ته هي بار بار برساتيون، تڏهن ته هي بار بار طوفان، تڏهن ته هي بار بار عذاب. مهانگ به ڪيڏي ٿي وئي آ، آسمان سان ٿي ڳالهيون ڪري مهانگ به. ماڻهو ويچارا بک تي مرن ٿا، تڙپن ٿا. پيٽرول ڪيڏو مهانگو، ڊيزل ڪيڏي مهانگي، معيشت ڪيڏي تنگ ٿي وئي آ. او منهنجا عزيزو، اهو اسان جي بداعماليء جي ڪري، اهو اسان جي گناهن جي ڪري الله اسان کان ناراض ٿيو آ. اهو قرآن کي پٺي ڏيڻ جي ڪري، پياري نبي محمد ڪريم جي غلامي کي پٺي ڏيڻ جي ڪري الله جلال ۾ آيو آ، الله ڪاوڙيو آ. هاڻي مهرباني ڪري رجوع الله ٿيو، الله سائين اهي ٿورا ٿورا عذاب انهن جي لاء موڪلي ٿو ته منهنجا ٻانها منهنجي در تي اچن، مون کان معافيون وٺن، مان کان رحم گهرن، مان کان ٻاجهه گهرن ته مان الله ٻاجهه ڪرڻ ۾ دير نه ڪيان، معافي ڏيڻ ۾ دير نه ڪيان، سڏي ٿو الله، رب فرمائي ٿو انيبوا الي ربڪم واسلموا له، الله فرمائي ٿو او گناهگارؤ، او مردؤ، او مايون، جيڏو به توهان گناهن ۾ ڀريا تريا پيا آهيو، شيطان توهان کي گناهن ۾ گهيري وڌو آهي، وري به منهنجي دروازي تي اچو، وري به پنهنجي رحمت جا دروازا کوليا پيا. اچو مان کان معافي وٺو. يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. الله فرمائي هڪ دفعو سچي دل سان توبه تائب ٿيو، مون کان معافي وٺو، مان الله جو وعدو آ ته مان محمد ڪريم جي صدقي عمر جون مدايون معاف ڪري توهان جي لاء رضا جو اعلان ڪري توهان کي دنيا آخرت جون ڀلايون نصيب ڪري ڇڏيان. اڄ ارادو ڪيو چئه انشاء الله نيڪ ٿينداسين. اڄ ارادو ڪيو چئه انشاء الله نمازي ٿينداسين. ابا شيطان جي دوکي ۾ نه اچو. ائين نه چئو ته ڪراڙا ٿيون پوء نيڪ ٿيون. ائين نه چئو ته جهونڙا ٿيون پوء نيڪ ٿيون، عمرا ڪيون پوء نيڪ ٿيون، حج ڪيون پوء نيڪ ٿيون، شاديون ڪيون پوء نيڪ ٿيون. اهو شيطان جو دوکو اٿو. کلندي کلندي ماڻهو مري ٿا وڃن. هاڻي توهان ڏٺو ترڪيء ۾ زلزلو آيو. 40 سيڪنڊ لڳي زمين کي لوڏو آيو، ماڻهو پنهنجن بنگلن ۾ ويٺا ها، ماڻهو پنهنجن فليٽن ۾ ويٺا، پنهنجن محلاتن ۾ ويٺا ها، الله اڪبر ڪبيرا، بنگلا انهن جا انهن جي مٿون ڪريا، ٻچن ٻارن سميت ويچارا فليٽن ۾، بنگلن ۾، محلاتن ۾ دٻجي ويا، ٻڌايو ٿو وڃي ته 50، 60 هزار جنازا نڪتا آهن، اڃا به لاش نڪرن ٿا. الله جا ٻانهو ڪجهه سوچو، ڇا ٿيو؟ هي ڪهڙي ڪوڙي دنيا جي ڪڍ ڀڳا بيٺا. اها دنيا هتي پئي ٿڪا کائين. هي ڇا ٿي ويو آهي توهان کي ٽجون وارن ۾ ڦاٿا پيا آهيو. اها ٽجون وار قبر ۾ نانگ بڻجي توهان کي ڏنگيندي. هي ڇا ٿي ويو آهي توهان مسجدن کي روئاريندا وتو. اهي مسجدون قيامت جي ڏهاڙي الله جي ڪورٽ ۾ فرياد ڪنديون ته الله سائين هي به نماز تي نه آيو، هي به نماز تي نه آيو، هي به نماز تي نه آيو. اڄ ڇا ٿي ويو آهي جو قرآن مجيد کي توهان روئاري وڌو آهي. قيامت جي ڏهاڙي قرآن مجيد به فرياد ڪندو، او منهنجا الله، هڪڙا ته مون کي ٻڌن ئي نه پيا، وري جيڪي ٻڌن پيا اهي به عمل ڪرڻ لاء تيار نه ها. او منهنجا عزيزو، منهنجا ڀائرو، عالم به توهان جي مٿان شاهد ٿيندا. الله سين اسان هنن جي ڳوٺ ۾ وياس، هنن کي واعظ ڪياس، هنن کي گناهه ثواب سمجهايو، پوء به هي نه سڌريا. پيارو نبي محمد ڪريم ڪاڻ فرياد ڪندو، وقال الرسول يا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا. الله کي فرمائيندو، منهنجا رب سائين، هي ٿي ويو ماڻهو، ڪير منهنجو پيارو نبي محمد ڪريم ٿو فرياد ڪري، او منهنجا الله، هي ٿي ويو شخص، هي ٿي ويو مرد، هي ٿي ويو مايون، جن قرآن مجيد ٻڌو ته سهيون، پر قرآن شريف تي عمل نه ڪيائون، منهنجي غلاميء جي بي قدري ڪيائون. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، ان قرآن شريف جي ڪري نبي سائين مڪي شريف ۾ پنهنجا ها سائين، منهنجي آقا سائين، منهنجي رهبر سائين، منهنجي سهڻي سائين، پنهنجن جسم مبارڪ جي عضون کي تڪليفان ڏيرايون. الله اڪبر ڪبيرا، منهنجي آقا سائين کي طائف جي بري بازار ۾ قرآن شريف جي ڪري پٿر چٽيا ويا، سڄو جسم اثر جسم مبارڪ خون مبارڪ ۾ رنگين بڻجي ويو. پوء به نبي سائين قرآن جي تلاوت ڪندا رهيا. ان قرآن شريف جي تلاوت جي ڪري نبي سائين جا پنهنجا به پراوا ٿي ويا، سڄڻ به دشمن ٿي ويا. ان قرآن شريف جي ٻڌائڻ جي ڪري عتبي شيبي وارن نبي سائين جي نياڻين کي طلاقان ڏئي ڇڏيون. ان قرآن شريف ٻڌائڻ جي ڪري نبي سائين کي الله اڪبر ڪبيرا. ڌڪا ڏنا ويا، نبي سائين سجدي ۾ ته سائين جي پٺي مبارڪ تي اٺ جا اوڄ رکيا ويا، ان قرآن شريف جي ڪري نبي سائين جي غلام ابوبڪر صديق کي مارون ڏنيون ويون، ان قرآن شريف جي ڪري ها ها حضرت بلال ويچاري کي ڳيچي ۾ رسا وجهي ڪيريو ويو مڪي شريف ۾، ان قرآن شريف جي ڪري اما سميا سائڻ ويچاري اڌ اڌ ٿي وئي شهيد ٿي وئي، ان قرآن شريف جي ڪري حضرت عمار کي باهه تي ڏاندن تي ليٽايو ويندو هو. او منهنجا عزيزو! آخر ان قرآن شريف جي ڪري نبي سائين پنهنجو ڏند مبارڪ شهيد ڪرايو، نبي سائين پنهنجي چيچ مبارڪ شهيد ڪرائي، آخر نبي سائين ها ها ان قرآن شريف جي ڪري اباڻي وطن مڪي شريف کي ڇڏيو، پاڻ سائين فرمايو انا اتلو القرآن، او مڪي وارؤ! مان هر ظلم، هر اذيت، هر تڪليف، هر پريشاني برداشت ڪرڻ لاء تيار آهيان، پر قرآن مجيد کي ڇڏڻ لاء تيار ناهيان. سائين کي آخر بائيڪاٽ ڪيو ويو، 3 سال ڪوئي نبي سائين سان ڳالهائي نه پيو، ڪوئي نبي سائين سان ويهي نه پيو، ڪوئي نبي سائين سان ڪچهري نه پيو ڪري. سائين آخر مڪو شريف ڇڏيو آ، قرآن جي تلاوت ڪندي ڪندي الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان الا تطغوا في الميزان واقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. اڃا وڏي آواز سان اڄ اهو قرآن مجيد نٿو الله خدا جو واسطو ٿو مسلمانو جو انشاءالله قرآن سان ياري پڪي رکندا سچا ٿيو قرآن شريف اڄ مان منٿ ڪرڻ آيو آهيان توهان کي ميڙ ڪرڻ آيو آهيان توهان کي گذارش ڪرڻ موت جا الله مارا موت جا ڦيرا ڊاهڻ ڪڏهن هي ٿو مري ڪڏهن هو ٿو مري ڪڏهن ادي ٿي مري ڪڏهن اما ٿي مري ڪڏهن ابو ٿو مري ڪڏهن پٽ ٿو مري ڪڏهن ڌيء ٿي مري ڪڏهن چاچو ٿو مري ڪڏهن سوٽ ٿو مري ڪڏهن ماسات ٿو مري او منهنجا عزيزو منهنجا ڀائر سنڀاليو پاڻ ڪل من عليها فان ويبقا وجه ربك ذو الجلال والاكرام فبأي آلاء فبأي آلاء فبأي فبأي آلاء فبأي آلاء ربكما تكذبان. اڃا وڏي آواز سان جيڪي قرآن جا عاشق هٿ مٿي کڻي چئو سبحان الله. الله جو واسطو ٿو مرڻو آهي پر نيڪ ٿي مرڻو آهي پر نمازي ٿي مرڻو آهي پر ڏاڙهيون سنواريون رکي مرڻو آهي پر گهر ڀاتي نيڪ ڪري مرڻو آهي پر ٻچا ٻار حافظ عالم بڻايون مرڻو آهي پر مسجدون آباد ڪري مرڻو آهي پر ديندار ٿي مرون. يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. او منهنجا عزيزو هر حال ۾ موت ماريندو، هر حال ۾ دنيا جو جهان ڇڏينداس. ڪنهن کي اٽيڪ جي بهاني سان الله ماري ٿو، ڪنهن جا گردا فيل ٿا ٿي وڃن، مري ٿو وڃي. هن مان ويچاريء کي بخار ماريو، هن منهنجي ڀيڻ کي، الله اڪبر ڪبيرا، دماغ جي رڳ ڦاٽي پئي، ويچاري مري وئي. هوء منهنجي ڀيڻ ويچاري، ها ڪينسر جي مرض ۾ مري وئي. هو ويچارو، الله اڪبر ڪبيرا، ها بلڊ پريشر جي مرض ۾ فالج ٿي ويچارو مري ويو. او منهنجا عزيزو، ائين روز ماڻهو مرندا، هو ويچارو ايڪسيڊنٽ ۾ مري ويو، هو ويچارو روڊ حادثي ۾ مري ويو. روز مرد مرندا، روز مايون مرنديون، روز جنازا کڄندا، روز لاش ڏسون ٿا، پوء به اسان کي پنهنجو موت ياد نه ٿو اچي، پنهنجي قبر ياد نه ٿي اچي، پنهنجي آخرت ياد نه ٿي اچي. او منهنجا عزيزو، مهرباني ڪري سنڀاليو پاڻ. نبي سائين فرمايو، جيڪي مرن ٿا اهي توهان کي پيغام ٿا ڏين ته توهان کي به اسان وانگر دنيا جو جان ڇڏڻو آ، توهان کي به اسان وانگر ٻچا ٻار ڇڏڻا آهن، توهان کي به اسان وانگر هيئن مال ۽ ملڪيت ڇڏڻو آ، توهان کي به اسان وانگر دنيا ۾ ها يا قوم ۽ قبيلو پاڙو ڇڏڻو آ. قبر ۾ ڪم ايندو ته قرآن شريف قبر ۾ ويندو، ها قبر ۾ ڪم ايندي ته نماز ڪم ايندي، قبر ۾ ڪم ايندا ته عمل صالح ڪم ايندا، محشر جي ميدان ۾ ڪم ايندو ته قرآن، محشر جي ميدان ۾ ڪم ايندي ته نماز، عمل صالح ڪم ايندي، الله جي رضا ۽ رحمت، پياري نبي محمد ڪريم جي غلامي ڪم ايندي. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات. اڄ ارادو ڪيو چئه انشاء الله نيڪ ٿينداس، اڄ ارادو ڪيو چئه انشاء الله نمازي ٿينداس. او منهنجا عزيزو، الله جي ذات جو قسم آ، زندگي تي ڪو ڀروسو نه اٿو. حضرت علي فرمايو، هر رات کي آخري رات سمجهو، هر ڏينهن کي آخري ڏينهن سمجهو، هر وقت موت جي تياري ۾ رهو، هر وقت آخرت جي تياري ۾ رهو، تان ته موت ايندو وڃيو، بهشت جي خوشخبري ملندي وڃيو. تتنزل عليهم الملائڪه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه. پاڻ کي اهڙو بڻايو، اڄ ارادو ڪيو ته انشاء الله گناهن کان توبه ڪئي، چئو انشاء الله نماز جي پابندي ڪنداسين، چئو انشاء الله قرآن مجيد جا ٻچڙا عالم ۽ حافظ بڻائيندا. مهرباني ڪري پاڻ سنڀاليو، مهرباني ڪري نيڪ ٿيو. دل ته اڃا گهڻو ئي چوي ٿي ته ڳالهايان، پر هوڏي به جماعت انتظار ۾ آ. الله تعالي کان دعا آهي ته الله تعالي منهنجا ٽوٽا ڦوٽا الفاظ منظور ۽ مقبول فرمائي. الله تعالي اسان جي ڀاء مجاهد، ڇا نالو اٿس؟ مسعود احمد. الله سائين اسان جي ڀاء مسعود احمد جي محنت قبول فرمائي.